دی دما سالên derbasbûyî de hejmarek ji hemalatiyên Rojhilatê Kurdistanê li Rojavayê Kurdistanê tevlî rafên yepekî bûn. Amarên temam dê derbarê hejmara wan de tune ye. Lê yekîneyên parastina gel YPG car caran navê şehîdên xelkê Rojhilatê Kurdistanê belav dike. Tevî ku hin caran navê wan şehîdan di reng têne belavkirin. YPG piştî sê salan nû agahî di derbarê şehîdbûna 5 şervanên Rojhilatê Kurdistanê belav kir ku di sala 2013 û şerên herêma Cezîrê û şerê Serêkanî, Tilkûçer û Çil Ağa da şehîd ketibûn. واحد غريبي صباح مرادي كو خلك سنانة عبد الكريم محمدي خلك مريوانيا محمد رحماني خلك جوانرو وأمير بايزيدي خلك بيرانشارة يبقى نافو وينينوان بشتي سي صالان شهيد بوناوان بلافكر واحد غريبي بري كو تفلي يبقى ببا جبر چالاكيين وي ين سياسي وكلتوري دو صالان كتا زندانين كومارا إسلامية إيراني أو دي داوية صالة 2006 ده جالية إدارة اطلاع باجار سنو بتومتا بلاف کرنا پرتوکین قدغکریین کردی و دجایتی کرنا آسایشان اجتماعی ایران هاتبو گرتن و پشت را دادگاه انقلاب یا باجار سنه حکم 2 سال زندانیه به سرده سپاند. امیر بایزیدی خلک پیرانشارا و سال 1988 جدای بویا مهانهان سال 2013 لسرکانی شهید ببو. صباح مرادی خلک سنیو سال 1987 جدای بویا مهاده یا سال 2013 لتل کوچری شهید ببو. ابو بکر محمدی سال 1993 لمریوان جدای بویا مها 11 یا سال 2013 لسرکانی شهید ببو. محمد رحمانی سال 1975 جدای بویا و خلک کرماشانه او جی ده شر سرکانی ده شهید کتبو. دی دما چند سالên derbasbûyî de bi dehan şervanên YPG yên xelkê Rojhilatê Kurdistanê di nava refên YPG û YPJ de li bajarên Hesekê, Tilhemîst, Serêkaniyê, Girêspî û Kobanê de şehîd ketine.